ایکی بند اوخویوم بورادا، من شهابتی وئریم. بیلمه‌یم، بیر دودماندا، بیر کؤرپه بالا دونیادان گئدنده گؤروبسوز دا، 3 یاشیندا بالا. دونیادان گئدنده گؤررسینیز آی بونو. اونون تمام عمه‌لری، خالالاری جمع اولارلار، بویون اوخشارلار. هامیسی بیر لای‌لای چالار او بالایا، نازدانه بالایا. جنازه قالیب یئرده. امام زمان، زینب اؤزونو اؤلدورور. یانا-یانا دئییر: «رباب، گل قاباغا. رباب، گل قاباغا، رباب، کفن گتیر بالاووا.» خانیم رباب باخدی رقیه‌یه. دئدی: «خانیم، بیر سؤز دئیه بیلمم. اوره‌ییم ایسته‌یه اؤلدو. باشین ساغ اولا اصغره، لای لای. دئیم اؤلدو، بالام اؤلدو.» زینبین علاجی هر یئردن کسیلدی. چاغیردی امام سجاد آقانی. «سجادیم، بالام، نامه یاز یزیده. دئنن اؤلدو رقیه. قهرده هئچ گولمه‌سین اوزون. غساله گؤندر، عمه‌لرین اؤلدوره اؤزون.» لای لای بالاییم. من بونلاردان کئچه‌یم. حتماً اوخونوبدور بونلار. غساله نه جور گلدی؟ خانیم بئله یالواریردی غساله: «بالامین یاواش-یاواش لباسینی چیخارت اگنیندن. غساله، بالامین لباسلارینی یاواش اگنیندن چیخاردارسان.» غساله، بیلمه‌یم رقیه‌نی نه جور گؤتوردو، دئدی: «خانیم، بو قیز اللرده اؤلور. بونو غسل ائله‌مک اولماز.» خانیم زینب دئدی: «غساله، اولما بیزی آدامسیز گؤره‌یسن. غساله، بالامین غسلون وئر.» گؤردولر یاواش-یاواش بالانین لباسینی اگنیندن چیخارتدی. امام زمان آقا، او کی دئیم، بیر بالاجا بالا اؤلنده تمام ائل قبیله دؤوره ووروب آغلارلار، تؤکدو سویو غساله. ایسلاندی قارا تئللر، باخدیقجا قارا زولفه، آغلیر قارا مظهرلر. سسلندی خانیم زینب: «غساله، الین ساغلا. گؤررسن بیر میتی بیر کفنه بوکنده، کفنی ایکی طرفدن باغلارلار، بیر آیاق طرفدن، بیر باش طرفدن. کفنین آیاق بندین باغلادیلار. باش بندین باغلایاندا زینب اؤزونو اؤلدوردو.» سسلندی خانیم زینب: «غساله، الین ساغلا. زینب گؤزونو اؤپسون، اولماز کفنین باغلا.» یاندان بالا یادیما دوشن وقتدن غافل، گول تک سارالیب سولموشدو آرزیم آخر. اولموبدو ووران شانه هورم زولفو سیاهی. تاپموبدو بیر گون قار اؤز همسفریندن بالیق او تئزلیکده دویدو. سالدین نظریندن، منی تنها نییه قویدون؟ عمّون ائله‌دین، عمّون ائله‌دین، زار و پریشان بالا، لای لای، لای لای بالا، لای لای، لای لای بالا، لای لای. هجر آتشینه شام دئسندن سونرا یانایم. قبرین باشینا، قبرین باشینا اللری قوینومدا دولانایم. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. بیر حالا قالمیشام اوغلوم.